الرحيم. رب هب لي من الصالحين. آمنت بالله، صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبت نال پڑھو چا، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين. دل ٹھر ویندے حبدار دا، دل ٹھر ویندے حبدار دا، آوے جو ناں سرکار دا۔ نہ، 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 جیندا دل ٹھردا پیا ہووے، سبحان اللہ اچی آواز نال۔ دل ٹھر ویندے حبدار دا، او لوکو، دل ٹھر ویندے حبدار دا، آوے جو ناں سرکار دا، دل ٹھر ویندے حبدار دا، آوے جو ناں سرکار دا، دل ٹھر ویندے۔ عبدالرحمان سے شعر سݨو، ایمان تازہ۔ دل ٹھر پووے تاں سبحان اللہ دی نیاز ضرور پیش کریسو۔ آؤ نبی دے غلامو، عرض کرݨا چاہنا، امیہ توڑے کیتے ستم، حبشی مگر کیتا نی غم۔ امیہ توڑے کیتے ستم، حبشی مگر کیتا نی غم، کیتا نی غم، ݙینہہ رات بس ہکو ہا کم، لوکو، ݙینہہ رات بس ہکو ہا کم، نعرہ لایس دلدار دا، دل ٹھر ویندے حبدار دا۔ اٹھی یار بلال اذان سݨا، توں اذان سݨا، پچھے نی تھیسی۔ توں عاشق ہیں، میں مدنی دا، پہچان سݨا، پچھے نی تھیسی۔ حبدار نبی دے ایہو دل، اڄ شان سݨا، پچھے نی تھیسی۔ او جیکوں ثاقب خود رحمان آکھے، قرآن سݨا، پچھے نی تھیسی۔ نعرہ خلافت، نعرہ حیدری، نعرہ مصطفیٰ۔ ماشاءاللہ، تساں سارے نبی سائیں دے نوکر زندہ باد۔ اللہ سوہݨے دی حمد و ثنا، میرے واجب الاحترام بزرگو، دوستو، عزیزو، نوجوانو، اور خاص طور تے سٹیج دی زینت استاد الحفاظ، استاد العلماء، استاد القراء، ساݙے والد گرامی جناب قبلہ استاد حافظ اللہ وسایا صاحب اور سٹیج تے جناب بھائی حافظ عبدالرحمن صاحب تشریف فرما، اور انشاءاللہ تعالیٰ اے ابتدا پئی تھیندی ہے۔ اپݨے اپݨے وقت دے وچ جیویں جیویں علماء دا جو ٹائم ہوسی، انشاءاللہ اپݨی حاضری تے غلامی پیش کریسن۔ اور اڄ دی ایں بابرکت محفل دے عظیم روح رواں، جگر گوشہ مفتی اعظم پاکستان، علامہ ابن علامہ، مفتی ابن مفتی، استاذ العلماء، حضرت علامہ مولانا صاحبزادہ مفتی محمد عثمان پسروری صاحب، الحمدللہ، اڄ دی بابرکت محفل دے وچ صدارتی خطبہ ارشاد فرمیسن اور خصوصی خطاب آپ تہاکوں سݨویسن۔ بس میں ایویں کہندا کہ تھوڑا جیہا کجھ رونق بݨیندا پیاں، جو ایویں رنگ بݨ ونڄے، ذوق بݨ ونڄے، تے وت انشاءاللہ استاد دا خطاب ہوسی۔ توجہ کرݨی ہے، وقت بالکل نہیں، میں اپݨے وقت وچ اپݨی حاضری پیش کرݨی ہے۔ تقریر شروع کریندا پیاں، اسحاق بھائی توجہ ہووے۔ انسان اپݨی زندگی دے اندر چار چیزیں نال ݙاڈھا پیار کریندے۔ کتنیاں چیزاں نال؟ چار چیزاں نال ݙاڈھا پیار کریندے۔ او کیڑھیاں کیڑھیاں چار چیزاں ہن؟ پہلے نمبر دے اتے جان، ݙوجھے نمبر تے مال، تریجھے نمبر تے اولاد، چوتھے نمبر تے وطن۔ جان نال بندہ پیار کریندے، کوئی اے نہیں چاہندا جو ہݨے میں مر ونڄاں۔ ہر کوئی آہدے جو میں جیوݨا چاہنا، میں زیادہ توں زیادہ جیواں۔ ٹھیک ہے نا جی؟ تے کوئی اے وی نہیں آہدا جو بس میں ہݨ امیر ہاں تے میں کجھ دیر دے بعد بس میں کنگلا تھی ونڄاں، غریب تھی ونڄاں۔ تے کوئی اے وی نہیں چاہندا جو میں اولاد دی نعمت کنے محروم ہوواں، یا جناب اولاد خدا نہیں ݙتی تاں جناب او پریشان نہ تھیندا ہووے۔ ہر کہیں کوں پریشانی تے ٹینشن ضرور ہوندی ہے۔ تے چوتھی چیز کیا ہے؟ وطن وی بندے کوں ݙاڈھا پیارا ہوندے۔ کوئی اے وی نہیں چاہندا جو میں وطن کولوں بے وطن تھیواں، میں اپݨا وطن بدر تھی ونڄاں، اپݨا شہر بدر تھی ونڄاں، علاقہ بدر تھی ونڄاں، اے کوئی نہیں چاہندا۔ لیکن جیڑھا میں تہاݙی خدمت دے اندر مضمون پیش کرݨا ہے، او جناب میں اے عرض کرݨا چاہنا، اے تہاݙی ساݙی کیفیت ہے جو انہیں چار چیزیں نال ہر بندہ ݙاڈھا پیار کریندے، لیکن اے جیڑھی عظیم ہستی جنہاں میں ذکر کرݨے، جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ پاک، اللہ دے پاک پیغمبر، اگر جان دی واری آئی ہے تاں اللہ دے خلیل ول وی لبیک آکھے، اگر مال دی واری آئی ہے رب دے خلیل ول وی لبیک آکھے، اگر اولاد دی واری آئی ہے ول وی اللہ دے خلیل لبیک آکھے، اگر وطن چھوڑݨا پئے اللہ دے حکم تے ول وی اللہ دے خلیل لبیک آکھے۔ ول رب نے انعام کیا ݙتے؟ فرمائے، واتخذ اللہ ابراہیم خلیلا۔ اے خلیل، تیں ساݙے نال وفا کیتی ہے، تیں ساݙے نال محبت کیتی ہے، تیں ساݙے نال پیار کیتے۔ اڄ اساں وی اعلان پئے کریندے ہیں، لوگو سݨ گھنو، خلیل ساݙا پکا دوست ہی ہے۔ ابراہیم ساݙا دوست ہی وے، جیں دوستی دا حق ادا کیتے، جیں محبت دا حق ادا کیتے۔ بس میں حضرت ابراہیم خلیل اللہ پاک دے ذکر دے حوالے نال اپݨی حاضری کوں اڳاں چلاوݨے۔ ایݙے اوݙے میں نہیں ونڄݨا، جو وقت نہیں، بندہ ہک ڳالھ کوں چھوڑے تے ولا ٻی ڳالھ کوں پکڑ گھنے۔ ذکر میں سارا حضرت ابراہیم علیہ السلام دا کرݨے۔ لوگو، اللہ دے پاک پیغمبر حضرت ابراہیم خلیل اللہ پاک دی جناب بی بی سارہ پاک دے نال شادی تھئی، نکاح تھیا۔ اللہ تبارک و تعالیٰ نے جناب والا، رب دی قدرت ہے، رب نے اولاد نہ عطا کیتی۔ وقت گزردا رہ ڳیا، بی بی سارہ پاک وی مونجھاں تھیاں، آپ وی پریشان جو ساݙی اولاد نہیں۔ بی بی سارہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام کوں مشورہ ݙتا، فرمایا جو میں چاہنی ہاں جیڑھی اے ساݙی نوکراݨی ہے نا جناب ہاجرہ، توجہ ہے نا؟ جیڑھی اے ساݙی ٻانھی ہے، خدمت گزار ہے، ہاجرہ پاک، میں چاہنی ہاں جو تساں ہیندے نال نکاح فرماؤ چا، تساں ہیندے نال نکاح فرماؤ چا۔ میرے پاک محبوب علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، اللہ دے پاک نبی حضرت ابراہیم خلیل اللہ پاک نے بی بی ہاجرہ پاک دے نال نکاح فرمایا۔ نکاح تھی ڳئے، وقت گزردا رہ ڳئے، 92 سال، 96 سال یا 107 سال دی عمر مبارک، کم و بیش مختلف روایات ملدے ہن، گزر ڳئے۔ ݙاڑھی چٹی تھی ڳئی ہے، سر دے وال سفید تھی ڳئے، کمر جھک ڳئی ہے، بزرگی دا عالم ہے۔ جناب، رب اولاد نہیں ݙتی۔ اللہ دے پاک پیغمبر دعا منگی، رب ہب لی من الصالحین، مولا میکوں نیک صالح فرمانبردار پتر عطا فرما، اولاد عطا فرما۔ آواز قدرت آئی ہے، فبشرناہ بغلام حلیم، اے میرا پیغمبر، اساں تہاکوں بشارت تے خوشخبری پئے ݙیندے ہیں، اساں تہاکوں او پتر عطا کریسوں جیڑھا علم و حکمت دے نال مالا مال ہوسی۔ ݙیسوں، جیڑھا علم حکمت دے نال مالا مال ہوسی۔ اللہ پاک نے حضرت ابراہیم علیہ السلام کوں جناب اماں ہاجرہ پاک دے بطن مبارک وچوں رب نے پتر عطا کیتے۔ اللہ دے طرفوں جبریل امین آئے، سوہݨا اللہ سلام ݙیندے، رب پیغام ݙیندے جو جیڑھا پتر اساں تہاکوں ݙتے سے، ایندا ناں اسماعیل رکھا ہے۔ ایندا ناں اسماعیل رکھا ہے۔ آؤ امام الانبیاء دی پاک ذات دے غلامو، حضرت ابراہیم علیہ السلام کوں رب پتر ݙتے، سوہݨا جیہاں لال ݙتے۔ توجہ میرے پاسے ہووے۔ سوہݨا جیہاں پتر ݙتے، سوہݨا جیہاں لال ݙتے، حکم تھئے جو ناں اسماعیل رکھائے۔ اسماعیل ناں رکھیج ڳیا ہے، وقت گزردا رہ ڳئے، لونے سکے دا پتر ہے، بڑی مدت دے بعد خدا جھولی آباد کیتی۔ ہݨ ظاہر ہے ݙو بیویاں جو ہن، جیڑھی بیوی وچوں رب پتر ݙتے، محبت رغبت کجھ زیادہ پتر دی وجہ دے نال جو تھئی ہے۔ بی بی سارہ پاک ایویں ہک ݙینہہ آسمان دو منہ کیتے، اللہ تیری قدرت دے رنگ نرالے، پتر وی ہکو ݙتئی، خلیل دی محبت وی اݙائی پئی ویندی ہے۔ آخر نبی دی گھر والی آئی، نبی دا گھراݨا، نبی دی زوجہ آئی۔ اللہ اکبر، میرے پاک نبی دے غلامو، ایݙوں رب پتر ݙتے، اوݙوں بھائی عبدالرحمن صاحب امتحان وی شروع ہویا ہے، آزمائش وی شروع ہویا ہے، ہوئی ہے۔ اللہ اکبر، رب العالمین نے فرمایا، ابراہیم! جی مولا۔ اللہ فرمائے، میرا خلیل اپݨے پتر کوں چا، اپݨی گھر والی کوں نال لا، سفر کر، ہجرت کر، وطن چھوڑ۔ اللہ دے پیارے خلیل پاݨی دی مشک بھری ہے، چند کھجوراں چا کے نال لا کے پتر کوں، بیٹے کوں، اپݨی گھر والی کوں نال لا کے ملک شام توں سفر شروع کیتا ہے۔ سفر کریندے، کریندے، کریندے مکۃ المکرمہ دے قریب رب دے پیارے خلیل پہنچن۔ آواز قدرت آئی ہے، اللہ فرمائے، میرا خلیل اتھائیں دیرے لا ݙیو۔ مسلمانو، دیرے لڳ ڳئے، ایݙوں وی پہاڑ ہے، ایݙوں وی پہاڑ ہے، درمیان اچ دیرے لڳ ڳئے۔ کوئی آبادی نہیں، کوئی بستی نہیں، کوئی شہر نہیں۔ اللہ دے پاک خلیل دیرے لا ݙتے، گھر والی کوں ٻلہایا ہے، پتر کوں ٻلہایا۔ توجہ ہے؟ حکم خداوند تھئے، اللہ فرمائے، جبریل! اللہ فرمائے، جبریل! جی مولا۔ فرمائے، ونڄ میرے خلیل کوں آکھ، انہاں کوں اتھائیں تے ٻلہا ݙیو، آپ واپس اپݨے وطن دو لڳے ونڄو۔ اللہ دا حکم جو آیا ہے، رب دے پیارے خلیل اپݨی گھر والی کوں، اپݨے بیٹے اسماعیل کوں اتھائیں تے پہاڑاں دے درمیان اچ ٻلہا کے واپس پئے ولدن۔ بی بی ہاجرہ پاک پچھدی ہے، اے میرے سر دے تاج، اڄ کلھا کیتی ویندے وے، وجہ کیا ہے؟ کیوں کلھا ٻلہائی ویندے وے؟ وطن کولوں بے وطن آئے، پردیس، اڄ کیویں گزارا کریسوں؟ کلھا ٻلہائی ویندے وے، ساکوں وجہ تاں ݙساؤ، کیڑھی غلطی تھئی ہے، کلھا کیتی ویندے وے؟ مسلمانو، حضرت ابراہیم پاک خاموش۔ بی بی ہاجرہ ݙوجھی واری سوال کیتا ہے، ابراہیم پاک خاموش۔ بی بی ہاجرہ پاک تریجھی واری ایہو سوال کیتا ہے، حضرت ابراہیم پاک خاموش۔ جݙاں چوتھی واری پچھے، غم اتنا ہے، آخر لونے سکے دا پتر آ، کلھا کیتی ویندے۔